السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، میں سویرے 9:15 بجے احتجاج شروع کیتا سی تے 12:15 بجے مکی جناب مہتاب اسلم تھانے بلایا سی۔ بلانے تو بعد ماڑے نال اس ڈسکس کیتی ہے۔ میں اسی آخیا بھئی ماڑا مکان ہے 36 12ویں بنے، سٹے ہے 36 37، ماڑا 36 37 نا تحصیلدار نے ماڑی رپورٹ ہے۔ تے ماڑا جڑا مکان جڑا او 36 12ویں پر ہے، 36 37 نا ماڑا تعلق ہے، سٹے جڑا او 36 37 پر ہے، تے او مین سڑک ہے جڑی بنیاد دے رہی ہے۔ تے چوہدری صبر شیراز جڑا نا، اے مطلب ہے ویڈیو بنائی سی، لائی سی۔ تے انتظامیہ نا میں شکر گزار ہاں کہ مطلب جنہاں لوکاں تکی ہے، جنہاں کمنٹ کیتے نا، انہاں نا بھی میں شکر گزار ہاں۔ تے ماڑے کول تھندارے 2 دن ٹائم منگیا، بھائی اتوار جڑا او چھٹی ہے، تے سوموار جڑا نا، جڑا پٹواری اسی۔ ہالے اساں گئے ساں نائب کول، اس بھیجیا سی، نائب کل، تے اس نال جڑی تحصیلدار نی رپورٹ ہے پہلی، اس رپورٹ لکھی تے بھیجی ہے بھائی 36 اتھے مطلب تہاڑا رقبہ 1 کنال 11 مرلے ہے، تے مطلب 91 92 نے بندوبست چ 1 کنال تے 8 مرلے ہے، جس نے 7 مرلے نئی آبادی رستہ چلنا وہ ماڑا ہے، تے 1 کنال میں تے 1 مرلے میں قابض ہاں۔ تے وہ بھائی میں، یہ تحصیلدار نی رپورٹ ہے، تے میں تے نائب ہاں، تے ماڑا مطلب میں نائب نے تحصیلدار نی رپورٹ کی نہ کینسل کری سکنا۔ صرف میں پٹواری دا لکھنا ہوں کہ اس نقشے نے تحت 36 37 پتہ نہیں اس تے مطلب ہے کری لیا تجاوز، یہ نہیں کیتے تے تہاڑا مطلب ہے حقائق جڑے نے وہ حقائق اوپر ہیں۔ تے اساں دے نال تہاڑا انشاءاللہ ساتھ دیساں۔ تے جنہاں لوکاں مطلب ہے کمنٹ کیتے نے، حالے میں پریس کانفرنس کرنی سی 1 بجے، پر اس 10:45 بجے مکی جڑا نا تھانے بلائی دتا۔ تے تھانے تو بعد میں اسی میں آخنا رہیا میں بیٹے کی بھیجساں اتھے نائب کول، تھندارا ہے نہیں، تساں آپ جاؤ جی، جلدی رپورٹ دیسی نائب صاحب، تے اس طرح اس طرح، تے میں اس مطلب بلائی بلائی تے نہیں تے میں پریس کلب والے سارے کی چکسواری پریس کلب والے کی آخیا سی، اس تو بعد آزاد پریس کلب والے کی آخیا سی، سارے جناب چوک ہے جانے تے کچھ ہے۔ صبر شیراز چوہدری، اس بھی مکی آخیا سی، سو چوکے گلے میں سنی کیا سا۔ اور مکی جڑا نا، مہتاب اسلم جڑا نا، بلائی گندا تھانے، اس پہ جڑا تھا۔ میں ہن وقتی ہے بھائی، گڈی پر وہ ایک لگے آ بینر جا، تے جڑے وہ میں ڈبے جے بنے سن لوکاں کی توجہ کرنے واسطے، وہ میں لائی چھوڑے۔ تے بتی، مطلب، پہلے لبنی کون سی بتی، ہن مکی بتی لبھی ہے بڑی مشکلاں نال۔ تے میں وہ لوکاں نے واسطے دسیا بھائی، وہ زمانہ جڑا، جس زمانے بتی ہونی سی، وہ ان پڑھ لوک ہونے سی، وہ پڑھے لکھے، جے ماڑا قصور ہے، تے تساں موقع دنیا نا کوئی چیلنج میں کرنا، کوئی منصف اچھی تے کوئی محکمہ مال نہ، مطلب ہے جڑے میں حقائق کرنا، ماڑا رقبہ 1 کنال 11 مرلے ہے، ملیا میں 1 کنال 1 مرلہ، 10 مرلے اگے گھٹ ہے، 3 مرلے رستے چلا گیا تے 91 92 نے بندوبست چ 3 مرلے جناب کمی پائی گئی۔ تے پھر بھی مطلب ہے ماڑے گراں آلے بھی نہیں جین دینے۔ تے بلا وجہ تے میں جنہاں لوکاں کمنٹ کیتے تے خاص کری تے خصوصاً میں شبر شیراز نا، چوہدری نا جڑا بڑا کوئی مطلب ہے، اس نی مہربانی ہے، ماڑے نال تعاون کیتا۔ تے اگوں بھی میں امید ہے ماڑے نال تعاون کرسی۔ مہربانی سر، تے غلطی تے معاف کرے۔ شکریہ۔ گل میں ایک اور شامل کری اوڑاں، جڑے ایس ایچ او صاحب، مہتاب حسن صاحب، او انشاءاللہ میرٹ کاروائی کرساں، چاہے اگلا امیر ہے یا غریب ہے، انہاں نال انشاءاللہ میرٹ کاروائی کرساں۔ میں انہاں پورا یقین ہے، تے باقی انشاءاللہ اللہ پاک بہتر کرسی۔ شکریہ، جزاک اللہ۔